حضرات محترم، چند منٹ انشاءاللہ عز و جل صرف دو باتیں عرض کرنے کی سعادت حاصل کرتا ہوں، ذکر اور نسبت۔ سبحان اللہ۔ ذکر اور نسبت کے بارے میں چند آیات بینات آپ حضرات کے گوش گزار کرنے کی سعادت حاصل کروں گا۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ہم سب کی حاضری قبول اور منظور فرمائے۔ حضرات محترم، اللہ پاک نے قرآن کریم میں ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ تبارک و تعالیٰ ایمان والے دے نال ڈائریکٹ خطاب فرمیندے۔ سبحان اللہ۔ اللہ پاک فرمائے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو۔ اللہ تبارک و تعالیٰ دی کتنا محبت ہے، کتنا الفت ہے کہ اللہ تعالیٰ اپݨے نبی دے غلامیں نال ڈائریکٹ خطاب فرمیندے، فرمیندے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اذکروا اللہ، اذکروا اللہ، اللہ پاک کا ذکر کرو۔ سبحان اللہ۔ یعنی جیڑھا ایمان والا ہے، اونکوں اللہ پاک نے حکم عطا فرمائے، اے ایمان والا، میں اللہ دا ذکر کر۔ اے اللہ، کتنا ذکر کراں؟ فرمایا، ذکرا کثیرا، ذکرا کثیرا، میں اللہ دا کثرت نال ذکر کر۔ اے اللہ، کثرت نال دا ذکر کراں، کس ٹائم کراں؟ اللہ پاک نے ارشاد فرمائے، وسبحوہ بکرۃ وأصیلا، صبح شام میں اللہ دا ذکر کر۔ اے اللہ، سویرے تے شام اللہ دا ذکر کراں، لیکن کس حال وچ کراں؟ حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ دے ذکر واسطے کوئی وقت مقرر کائنی۔ صبح کر، شام کوں کر، رات کر، سویرے کر، اذان توں پہلے کر، اذان توں بعد کر۔ نہ اللہ تعالیٰ دے ذکر واسطے کوئی وقت مخصوص ہے، نہ سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دی ذات تے درود پڑھݨ واسطے کوئی وقت مخصوص ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اپݨے پیارے حبیب علیہ الصلوٰۃ والسلام دے غلامیں کوں اپݨے ذکر کرݨ دے بارے ارشاد فرمائے، چوتھا سپارہ، الذین یذکرون اللہ، جیڑھے لوگ اللہ دا ذکر کریندن، او کیویں ذکر کریندن؟ اللہ تبارک و تعالیٰ نے ذاکرین دے انداز ذکر کوں بیان فرمائے۔ فرمایا، الذین یذکرون اللہ قیاما، میں اللہ تعالیٰ دا ذکر قیام دی حالت وچ کریندن، یعنی کھڑے میں اللہ دا ذکر کریندن، کاروبار کریندن میں اللہ دا ذکر کریندن، سفر کریندن میں اللہ دا ذکر کریندن۔ ول فرمائے، وقعودا، ٻہہ تے میں اللہ تعالیٰ دا ذکر کریندن۔ وعلیٰ جنوبہم، جیڑھے ویلے بستر تے تھک ہار تے سمدن، میں اللہ تعالیٰ دا ذکر کریندن۔ سبحان اللہ۔ جیڑھا بندہ اللہ اکبر۔ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق چار یار۔ شان اولیاء۔ زندہ باد۔ علماء اہل سنت۔ زندہ باد۔ سبحان اللہ۔ سبحان جیڑھا بندہ اللہ تعالیٰ دا ذکر کریندے، اتھاں نبی علیہ السلام دے غلامیں دا ذکر نہیں، ولییں دا ذکر نہیں، انبیاء کرام دا ذکر نہیں، مطلق ارشاد فرمائے، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلیٰ جنوبہم، جیڑھے میں اللہ دا ذکر کریندن، میں اللہ انہیں دا ذکر کرینداں۔ سبحان اللہ۔ ݙوجھے سپارے چ ارشاد فرمائے، فاذکرونی اذکرکم، ارے لوگو، تساں میݙا ذکر کرو، میں اللہ تہاݙے ذکر کوں بلند کر ݙیساں۔ سبحان اللہ۔ درجے بلند کر ݙیساں۔ سبحان اللہ۔ حضرات محترم، جیڑھا بندہ اللہ تعالیٰ دا ذکر کریندے، اللہ تبارک و تعالیٰ اوندے درجے اتنا بلند کر ݙیندے، انہیں دیاں شاناں اللہ پاک قرآن کریم وچ بیان کر۔ آہا، سبحان اللہ۔ حضرات محترم، تریجھا سپارہ، اللہ تبارک و تعالیٰ نے ہک اپݨے پیارے نبی حضرت عزیر علیہ السلام دا ذکر بیان فرمائے۔ سبحان اللہ۔ حضرت عزیر علیہ السلام یہودیاں دے نبی ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن وچ فرمائے، یہودی انہیں کوں اللہ دا بیٹا آہدے ہن۔ وقالت الیہود عزیر ابن اللہ۔ حضرت سمجھدے ہن۔ بیٹا کیوں سمجھدے ہن؟ ایں واسطے قرآن پاک تریجھے سپارے چ اللہ پاک نے ارشاد فرمائے، أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها۔ سبحان اللہ، سبحان۔ حضرت عزیر علیہ السلام ہک وستی توں گزرے، ݙٹھا وستی برباد تھئی پئی ہے۔ او ہک ظالم بادشاہ، جیڑھے ویلے اللہ دولت تے حکومت ݙیوے، ول ٻہوں سارے بندے ظالم بݨ ویندے۔ اللہ اکبر، اللہ۔ جیڑھے ویلے اللہ دولت، اللہ، تے حکومت ݙیوے، ٻہوں سارے بندے ظالم بݨ ویندے۔ ہک بخت نصر بادشاہ آیا، جیکوں اللہ نے دنیا دی بادشاہی عطا کیتی۔ او غریبیں دے شہریں کوں آباد، جیڑھے آباد ہن، سارے کوں برباد کر ݙتے۔ حضرت عزیر علیہ السلام دے دور توں پہلے او ظالم بخت نصر بادشاہ ہئی۔ چار بادشاہ گزرے، جنہیں نوں اللہ تعالیٰ نے پوری دنیا دی بادشاہی عطا کیتی، جنہیں دے وچوں ݙو بادشاہ مسلمان تے ݙو بادشاہ غیر مسلم۔ غیر مسلم ہک بخت نصر ہئی یا نمرود ہئی۔ مسلمان بادشاہ حضرت سکندر ذوالقرنین تے حضرت سلیمان علیہ السلام۔ سبحان اللہ۔ بخت نصر ظالم بادشاہ ہئی، انہیں وستیاں شہر برباد کر ݙتے۔ حضرت عزیر علیہ السلام ہک ݙینہہ سویرے اپݨے کم دی خاطر گزرن۔ او ہک شہر دے وچوں جیڑھا ٻہوں بہترین عمدہ شہر ہئی، مسجد اقصیٰ دے قریب۔ حضرت عزیر علیہ السلام اوں وستی کوں ݙٹھا، وستی برباد تھئی پئی۔ انہاں دے دل وچ ہک خیال آئے، قال أنى يحيي هذه الله بعد موتها۔ اللہ ایں ویران شہر کوں کیویں آباد کریسی؟ ہک خیال آئے۔ قربان ونڄاں، اللہ تبارک و تعالیٰ اپݨے پیارے دے خیال کوں حجت بݨا تے دور کر تے اساں جیہے گناہگاریں کوں سمجھا ݙیندے۔ سبحان اللہ۔ اے لوگو، میرے پیارے نبیاں دا جیڑھا خیال ہوندے، میں اوں خیال کوں وی دور کر ݙینداں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ أنى يحيي هذه الله بعد موتها۔ اے شہر کیویں آباد تھیسی؟ ایہو سوچیندے سوچیندے شہر دے پار کن درخت دے سائے دے تلے آپ نے آرام کیتا۔ گدھا تے سوار ہن۔ حضرت عزیر علیہ السلام نے اپݨے گدھا کوں وی ٻدھ چھوڑیا تے کھاݨا تے پاݨی جیڑھا آپ دے کول ہئی، او وی ہک درخت نال لٹکا ݙتا۔ حضرات محترم، اے واقعہ اے ݙسیندے کہ حضرت عزیر علیہ السلام کلھے سفر کریندے پئے ہن۔ اڄ جیندے کول چار ٹکے آ ونڄن، جے تک اوندے چیلے نہ ہوون، اونکوں چین نہیں آندا۔ اللہ اکبر۔ باڈی گارڈ نہ ہوون، چین نہیں آندا۔ اللہ دا پیارا نبی، قرآن ݙسیندے، وقالت اليهود، جیکوں یہودی اللہ دا بیٹا آہدے ہن، اتنا عظمت والے نبی، لیکن سفر کلھے کریندے پئے۔ سبحان اللہ۔ حضرت عزیر علیہ السلام آرام کیتا۔ ایہو خیال کہ اللہ ایں شہر کوں کیویں آباد کریسی۔ ایہو خیال گھن تے آرام کیتا۔ اللہ پاک نے قرآن پاک وچ ارشاد فرمائے، فأماته الله مائة عام۔ حضرت عزیر علیہ السلام ستن، تے اتنا ستن اللہ دا ذکر کریندے ہوئے، ذاکر دی شان اللہ بیان فرمائی ہے۔ سبحان اللہ۔ ذکر کریندے ہوئے جیڑھے ویلے ستن، اللہ تبارک و تعالیٰ نے 100 سال انہیں کوں نیندر عطا فرمائی۔ اللہ اکبر۔ فأماته الله مائة عام، 100 سال توں بعد حضرت عزیر علیہ السلام دے ذہن وچ جیڑھا خیال ہے، اوں خیال کوں دور کرݨ دی خاطر اللہ پاک نے انہیں کوں 100 سال نیندر عطا فرمائی۔ حضرات محترم، نیندر کوں وی موت آہدن تے موت کوں وی موت آہدن۔ اللہ تبارک و تعالیٰ نے 100 سال بعد حضرت عزیر علیہ السلام کوں جیڑھے ویلے ثم بعثہ، بیدار کیتا، اے نہیں فرمایا زندہ کیتا، بیدار کیتا، ثم بعثہ، جیڑھے ویلے اٹھایا، اللہ پاک نے حضرت عزیر علیہ السلام نال ڈائریکٹ خطاب فرمایا، فرمایا، اے میرا ذکر کرݨ والے حضرت عزیر علیہ السلام، میرا ذکر کریندے ہوئے تساں ستے وے، میرے انعام ݙیکھو۔ فرمایا، قال کم لبثت، کتنا دیر تساں آرام کیتے؟ حضرت عزیر علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کیتا، لبثت یوما او بعض یوم، اے اللہ، ہک ݙینہہ یا ݙینہہ دا تھوڑا جیہا حصہ میں آرام کیتے۔ اللہ پاک نے ارشاد فرمایا، نہیں، نہیں۔ فرمایا، قال بل لبثت 100 عام، بلکہ اے عزیر، 100 سال تساں آرام کیتے۔ سبحان اللہ۔ 100 عام، 100 سال آرام کیتے۔ او جیڑھا خیال گھن تے اللہ دا ذکر کریندے ہوئے ستے، اللہ تبارک و تعالیٰ نے اوں خیال کوں دور کرݨ دی خاطر 100 سال نندر کرا کے جیڑھے ویلے اٹھایا، 100 سال توں بعد آپ نے فرمایا، فانظر الی طعامک و شرابک۔ فانظر الی طعامک و شرابک۔ اے پیارے، ایک نظر کرم۔ اپݨے کھانے اور پاݨی کی طرف ہک نظر فرماؤ۔ لم یتسنہ۔ حضرت عزیر علیہ السلام اپݨے کھاݨے تے پاݨی کوں ݙٹھا۔ لم یتسنہ، کھاݨا وی تر و تازہ، پاݨی وی تر و تازہ۔ سبحان اللہ۔ وقت 100 سال دا۔ سبحان اللہ، سبحان اللہ جی، سبحان اللہ۔ ہائے ہائے۔ نہ پاݨی پروتھا تھئے۔ حضرات محترم، اڄ ٻہوں ساریاں سہولتاں ہن۔ فریج دے وچ کئی کئی ݙینہہ دا کھاݨا موجود ہوندے، حتیٰ کہ ایسا دور وی آ ڳئے کہ اساں قربانی کریندے ہیں، قربانی the total گوشت فریج وچ محفوظ کر ݙیندے ہیں۔ ہک لائن مین میکوں آہدا پیا، سئیں، اساں اپݨے علاقے وچ قربانی توں بعد کجھ ݙینہہ بجلی بند رکھیندے ہیں۔ میں کہ وجہ؟ ایں واسطے کہ اے گوشت انہیں دا خراب تھیوݨ دا خدشہ ہوسی، اے لوک غریبیں کوں ݙیسن۔ ورنہ غریبیں دا جیڑھا حق ہے، او گوشت وی نہیں ݙیندے۔ اللہ تبارک و تعالیٰ نے انہیں سہولتیں دے بغیر حضرت عزیر علیہ السلام دا کھاݨا لم یتسنہ، تر و تازہ رہے۔ سبحان اللہ۔ نہ کھاݨا پروتھا تھئے، نہ پاݨی پروتھا تھئے۔ حضرات محترم، کیوں کہ او کھاݨے تے پاݨی کوں حضرت عزیر علیہ السلام دے نال نسبت۔ سبحان اللہ۔ ٻیا پاݨی وی ہے جیڑھا پاݨی پیدا تھئے اللہ دے پیارے نبی حضرت اسماعیل علیہ السلام دے قدمیں کوں بوسہ ݙتے۔ قدمیں کوں بوسہ ݙتے۔ سبحان اللہ۔ ول او پاݨی کوں میݙے تے تہاݙے نبی، نبی آخر الزمان علیہ السلام نے ہک سعادت عطا فرمائی۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے آپ نے آب زمزم کوں تر و تازہ کروایا کھوہ کوں، آپ علیہ السلام نے ہک گھٹی بھری۔ او گھٹی دوبارہ اوں کھوہ دے وچ پا ݙتی۔ اوں پاݨی نے میݙے تے تہاݙے سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دے پیارے دہن اقدس کوں بوسہ ݙتے۔ نبی علیہ السلام فرمائے، الزمزم عبادۃ، النظر الی زمزم عبادۃ۔ آب زمزم کوں ݙیکھݨ وی عبادت ہے۔ آب زمزم کوں ݙیکھݨ وی عبادت ہے۔ وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ آب زمزم کوں نسبت نبی نال ہے۔ بے شک، سبحان اللہ۔ آب زمزم کوں نسبت اللہ دے نبی نال ہے، اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام نال ہے، اللہ دے نبی، نبی آخر الزمان علیہ السلام نال ہے۔ اوں پاݨی کوں ݙیکھݨ وی عبادت ہے۔ سبحان اللہ۔ میرے خیال ہے سمجھ نہیں آئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عبادت، بے شک عبادت۔ حضرات محترم، جیڑھا خون مصطفیٰ ہووے، جیڑھا خون مصطفیٰ ہووے، اونکوں ݙیکھݨ کیویں عبادت نہ ہوسی؟ بشرطے کہ خون نبی علیہ الصلوٰۃ والسلام دا باعمل خون ہووے، بے عمل خون نہ ہووے، باعمل خون ہوسی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے، اے پیارے حبیب علیہ الصلوٰۃ والسلام دے خون کوں ݙیکھݨ وی عبادت ہے، آب زمزم کوں ݙیکھݨ وی عبادت۔ حضرات محترم، نبی علیہ الصلوٰۃ والسلام دا پیارا فرمان، ہک ݙینہہ ام المؤمنین اماں عائشہ پاک سلام اللہ علیہا اپݨے والد محترم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کوں ݙٹھا کہ میݙے والد محترم حضرت علی پاک دے چہرے کوں ݙیہدن۔ آہا، سبحان اللہ۔ ہٹیندن، ول چہرے کوں ݙیہدن، ول نظر ہٹیندن۔ اماں سئیں پچھیا، ابا، وجہ کیا ہے؟ میرے پیارے حبیب علیہ الصلوٰۃ والسلام دے غلام، خلیفہ اول جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمائے، فرمایا، بیٹا، میں ایں واسطے حضرت علی دے چہرے کوں ݙیہداں، میرے تے تہاݙے سوہݨے نبی علیہ السلام نے فرمائے، النظر الی وجہ علی عبادۃ، حضرت علی دے چہرے کوں ݙیکھݨ عبادت۔ سبحان اللہ۔ حضرت علی پاک دے چہرے کوں ݙیکھݨ عبادت ہے۔ ݙوجھی حدیث، چہرہ ݙیکھݨ اگر کہیں کوں نصیب نہیں تھیا، رش دی وجہ توں، میرے تے تہاݙے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، النظر الی علی عبادۃ، چہرے دا ذکر نہیں فرمایا۔ فرمایا، حضرت علی دے وجود مسعود دے جیڑھے حصے کوں ݙیکھسو عبادت ہے۔ سبحان اللہ۔ حضرت علی پاک دے وجود مسعود دے جیڑھے حصے کوں ݙیکھسو عبادت ہے۔ سبحان اللہ۔ حضرات محترم، اگر کہیں دے ذہن وچ خیال آوے، نبی علیہ الصلوٰۃ والسلام دے داماد حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم دے چہرے کوں ݙیکھݨ، اے صحابہ تے تابعین دی شان۔ انہیں دے وجود مسعود کوں ݙیکھݨ صحابہ تے تابعین دی شان تے مقام ہے۔ اساں تاں محروم تھی ڳیوسے۔ نہیں، نہیں، میرے تے تہاݙے پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ذکر علی عبادت۔ بے شک، سبحان اللہ۔ ذکر علی عبادت۔ میرے علی دا ذکر کرݨ عبادت۔ سبحان اللہ۔ میرے علی دا ذکر کرݨ عبادت ہے۔ جیڑھا بندہ میرے علی دا ذکر کریندے، علی کوں یاد کریندے، نبی علیہ السلام فرمائے، اوندی عبادت تھی ویندی۔ اوندی عبادت تھی ویندی ہے۔ حضرات محترم، نبی علیہ الصلوٰۃ والسلام نے اعزاز عطا فرمائے کہ زمزم کوں ݙیکھݨ عبادت۔ بے شک۔ کیوں کہ زمزم کوں نسبت اللہ دے نبی نال۔ میں عرض کریندا پیا ہم کہ فانظر الی طعامک و شرابک لم یتسنہ۔ اے پیارے عزیر، کھانے کوں ݙیکھو، پاݨی کوں ݙیکھو، کھاݨا وی تر و تازہ ہے، پاݨی وی تر و تازہ ہے۔ حضرت عزیر علیہ الصلوٰۃ والسلام دے ذہن پاک وچ جیڑھا خیال ہے، او خیال دور تھی۔ سبحان۔ او خیال دور تھی ڳیا کہ اللہ عز و جل جیڑھا 100 سال تک کھاݨے کوں تر و تازہ رکھ سڳدے، او انسان کوں وی جیکوں نندر عطا کرے، اوکوں 100 سال بعد آباد کر سڳدے، اوکوں 100 سال توں بعد کہیں قسم دی کوئی تکلیف نہیں پہنچدی۔ سبحان اللہ۔ حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ نے 100 سال بڑا لمبا عرصہ ہے۔ ایں 100 سال دے وچ اگر اوں علاقے وچ پاکستان دا موسم رلدا ملدا ہے تاں چار موسم ہوندے ہن سال وچ پاکستان دے اعتبار نال۔ موسم سردی، گرمی، خزاں، بہار۔ اگر اے موسم کائنی کہیں ملک وچ، اگر اوں ملک وچ اے موسم چار کائنا ہن تاں کم از کم ݙو موسم تاں ضرور ہوسن۔ تے 100 سال دے وچ 200 سال، 200 موسم آئے ہوسن۔ ہر موسم دا اپݨا رنگ ہوندے۔ گرمی دی شدت وی ہے، سردی دی شدت وی ہے۔ حضرات محترم، گرمی دی شدت انسان کوں تکلیف ݙیندی ہے۔ اوئے ہوئے۔ سردی دی شدت انسان کوں تکلیف ݙیندی ہے۔ 200 گرمیاں آئن، 200 سردیاں آئن، بارشاں وی آئن، آندھیاں تے طوفان وی آئن۔ قربان ونڄاں، میݙے تے تہاݙے نبی علیہ الصلوٰۃ والسلام تے نازل ہووݨ والا قرآن ݙسیندے، اللہ نے حضرت عزیر علیہ الصلوٰۃ والسلام دے وجود کوں ذرہ برابر کوئی تکلیف نہیں ݙتی۔ سبحان اللہ۔ ذرہ برابر کوئی تکلیف نہیں ݙتی۔ حضرات محترم، حضرت عزیر علیہ السلام جیڑھے ویلے ستے، نہ کوئی تخت ہئی، نہ کوئی پلنگ ہئی، نہ کوئی فوم ہئی، زمین تے ستے۔ ہک چادر آپ نے اوندا کجھ حصہ تلے وچھایا، کجھ حصہ پا تے ستے۔ 100 سال گزر ڳیا۔ حضرات محترم، او جتھاں آرام کیتا، کوئی گھر کائنا ہئی، ہک رستہ ہئی۔ ہک رستہ ہئی۔ اوں رستے تے لوگ آخر آندے ہوسن، ویندے ہوسن، درخت دے سائے تلے لوگ ٻہندے ہوسن۔ لیکن 100 سال دے وچ قرآن ݙسیندے کہ 100 سال دے وچ کہیں بندے نے حضرت عزیر علیہ السلام کوں ݙٹھا ہی کائنی۔ اللہ اکبر۔ اگر کوئی ݙیکھے ہا تاں اٹھاوے ہا کہ اتنا دیر توں انسان آرام کریندا پئے، ایکوں اٹھاؤ تاں سہی۔ ہک تھوڑا جیہا ایکسیڈنٹ تھیوے، سارے لوگ کٹھے تھی ویندن اوں مظلوم دی مدد واسطے، لیکن حضرت عزیر علیہ السلام 100 سال آرام کیتا، کہیں اٹھایا وی کوئی نہیں۔ ایندا مطلب کیا ہے کہ حضرت عزیر علیہ السلام کوں کہیں ݙٹھا وی کائنی۔ اللہ اکبر۔ حضرات محترم، اڄ لوگ آہدن کہ اگر اللہ دے نبی حاضر ناظر ہن تاں ساکوں نظر کیوں نہیں آندے؟ حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ جیکوں چاہے ݙکھا سڳدے، جیکوں نہ چاہے نہیں ݙکھیندا۔ اگر کہیں کوں نہیں ݙکھیندا تو اپݨی قسمت تے رووے، اپݨی قسمت تے رووے کہ حضرت عزیر علیہ السلام کوں کئی لوگ نہ ݙیکھ سڳے ہن۔ تاں حضرات محترم، جیکوں اللہ تعالیٰ نے چاہا، حضرت عزیر علیہ السلام ݙکھایا، زیارت کرائی۔ حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ جیکوں چاہندے اپݨے محبوب دی زیارت کرے۔ حضرات محترم، مشہور واقعہ اصحاب کہف دا آپ نے سݨیا کہ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمائے، میں او واقعہ بیان نہیں کریندا، صرف ہک ڳالھ ارشاد فرمائے، ونقلبهم ذات اليمين وذات الشمال۔ اصحاب کہف جیڑھے ویلے آرام کریندے پئے ہن، اللہ پاک نے فرشتیاں دی ڈیوٹی لائی۔ بے شک۔ اے ملائکہ، انہیں دا پاسا جیڑھے ویلے تھک ونڄے تبدیل کرے۔ ذات الیمین و ذات الشمال۔ حضرات محترم، او جیڑھے اصحاب کہف ہن، اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں ایسی نندر عطا کیتی، 3 سال تے 9 سال انہیں آرام کیتا، لیکن ایں عرصے دے وچ او بیدار وی کائنا تھئے۔ جیڑھے ویلے بیدار وی نہیں تھئے، تاں انہیں اے نہیں ݙسایا، میرا اے پاسا تھک ڳئے، ہݨ پاسا تبدیل کریندا۔ حضرات محترم، اللہ پاک نے انہیں دے روح نال ملائکہ دا کنیکشن کر ݙتے۔ اے ملائکہ، تہاݙا تعلق انہیں دے روح نال ہے۔ اللہ اکبر۔ انہیں دے روح کوں تھکاوٹ محسوس تھیوے، انہیں دا پاسا تبدیل کر ݙیو۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق چار یار۔ نعرہ حیدری۔ یا علی۔ شان اولیاء۔ زندہ باد۔ علماء اہل سنت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ سبحان اللہ۔ وکلبہم باسط ذراعیہ۔ اللہ پاک نے فرمایا، اے ملائکہ، اے کتا ہنیں دے نال نسبت رکھیندے۔ 100 سال گزرن، ایں تھک ونڄݨے، ایں کتے دا وی پاسا تبدیل کرݨے۔ کتے دا وی پاسا تبدیل کرݨے۔ حضرات محترم، قرآن ݙسیندے، کلبہم باسط ذراعیہ، کلب کوں، کتے کوں نسبت اللہ تبارک و تعالیٰ دے پیارے بندے نال۔ او بندے کوں پاسا تبدیل کرݨ دی ڈیوٹی اللہ نے لائی۔ تے اللہ تبارک و تعالیٰ نے فرشتیاں کوں فرمایا، اے فرشتے، تساں بل عباد مکرمون ضرور ہیوے، لیکن اڄ ایں کتے دا تساں احترام کرݨے۔ اللہ اکبر، تساں احترام کرݨے، کیونکہ ایں کتے کوں نسبت میرے پیارے نال ہے۔ سبحان اللہ۔ جیڑھے میرا ذکر کریندے کریندے، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ذکر کریندے کریندے سم ڳن، انہیں کتے دا حفاظت، کتے دا پاسا تبدیل کرݨ دی ڈیوٹی علامہ محمود آلوسی نے لکھے کہ اللہ پاک نے فرشتے دی۔ حضرات محترم، میں عرض کریندا پیا ہم، حضرت عزیر علیہ السلام دے نال گدھا مبارک ہے، گدھا مبارک ہے۔ حضرت عزیر علیہ السلام 100 سال، 200 موسم دا مظاہرہ، شدت دا مظاہرہ کرݨ توں بعد، شدت دا سامݨا کرݨ توں بعد حضرت عزیر علیہ السلام اٹھے۔ اللہ پاک نے فرمایا، کھاݨا پاݨی اے تاں ݙے گھدے، وانظر الی حمارک، وانظر الی حمارک۔ اے پیارے عزیر، ہک نظر کرم ایندے۔ وانظر الی حمارک، وانظر الی حمارک، اپݨے گدھے کوں ݙیکھو۔ اے وی تہاݙے نال نسبت رکھیندا ہئی، تعلق رکھیندا ہئی۔ پہلے تہاݙی نظر ہئی، اڄ خصوصی نظر۔ اللہ پاک نے قرآن کریم میں ارشاد فرمایا، یا ایھا الذین، پہلا سپارہ، یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا، انظرنا۔ اے میرے نبی دے غلامو، تساں سوہݨے نبی دی بارگاہ وچ ایں عرض کرو، انظرنا، انظرنا، انظرنا۔ اے اللہ دے نبی، ایک نظر کرم۔ سبحان اللہ۔ ایک نظر کرم، ایک نظر کرم۔ اعلیٰ حضرت نے فرمایا، ایک بوند ادھر بھی گرا جانا۔ سبحان اللہ۔ اے پیارے حبیب علیہ السلام، انظرنا، ہم پر نظر کرم فرمائے، ہم پر نظر کرم فرمائے۔ جن پر نظر کرم ہوئی، نبی علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ بݨ ڳئے۔ انظرنا، انہیں کوں نظر کرم ملی، نبی علیہ السلام دے صحابہ بݨ ڳئے۔ اللہ پاک نے فرمایا، اولئک حزب اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ پاک نے اعلان فرما کے انہیں دی شان تے عظمت بیان فرمائی۔ اے حضرات محترم، نبی علیہ السلام دے غلامیں آکھیا، انظرنا۔ قرآن کریم دے کجھ آیات بینات ٻیاں وی سماعت فرماؤ۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کیتا۔ سبحان اللہ۔ رب أرني أنظر، رب أرني أنظر إليك، أنظر، اے اللہ، میں تیرا دیدار کرنا چاہتا ہوں۔ اللہ پاک نے فرمایا، قال لن تراني، لن تراني، آپ ہرگز نہیں دیکھ سکدے۔ میں تفصیل نہیں ویندا۔ اللہ پاک نے بعد وچ فرمایا، انظر إلى الجبل، انظر إلى الجبل، اے موسیٰ، آپ اپݨی ہک نظر پہاڑ تے پاؤ۔ اللہ اکبر۔ ہک نظر پہاڑ تے پاؤ۔ او پہاڑ تے حضرات محترم، حضرت موسیٰ علیہ السلام دی ہک نظر پہنچی، او کوہ طور بݨ ڳیا۔ او پہاڑ تے ہک نظر پہنچی، اڄ او پہاڑ نابینا لوگیں کوں بینا کرے۔ او پہاڑ کوں جیڑھا بندہ سرمہ بݨاوے، اللہ تبارک و تعالیٰ اوندے اکھیں کوں نور عطا فرما ݙیندے، کیونکہ ہک نظر حضرت موسیٰ علیہ السلام دی اوں پہاڑ تے پئے ڳئی۔ اللہ پاک نے فرمایا، اے عزیر علیہ السلام، وانظر إلى حمارك، إلى حمارك، ہک نظر کرم اپݨے گدھے والے پاسے پاؤ۔ ہک نظر کرم، او گدھا، اوندی کیفیت کیا ہے؟ اوندا گوشت دا گوشت، اوندیاں ہݙیاں نکل ڳیاں۔ سب کجھ ختم تھی ڳیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی نے ہک نظر عطا فرمائی۔ سبحان اللہ۔ انظر إلى حمارك۔ اے پیارے عزیر، ہک نظر تساں پاؤ چا، پہلے تہاݙی نظر، ول ساݙی قدرت۔ سبحان اللہ۔ تہاݙی نظر، ول ساݙی قدرت۔ ولنجعلك۔ سبحان اللہ۔ تہاݙی نظر کوں میں اللہ اپݨی قدرت بݨا ݙیساں۔ سبحان اللہ۔ ولنجعلك آية للناس۔ لوکیں واسطے تہاݙا معجزہ ہی بݨ ویسی، میں اللہ دی قدرت ہی بݨ ویسی، لیکن پہلے وانظر إلى حمارك، تہاݙی ہک نظر۔ سبحان اللہ۔ تہاݙی ہک نظر۔ اے اللہ پاک نے ول ارشاد فرمائے، كيف ننشزها ثم نكسوها لحما۔ اللہ پاک نے حکم فرمائے، او گدھا دیاں ہݙیاں او جڑ ڳئن۔ ہݙیاں جڑ ڳئن۔ ثم نكسوها لحما۔ اللہ پاک نے ارشاد فرمائے کہ اوں گدھے دے اتے، ہݙیاں دے اتے گوشت پا ݙتے، اوکوں سیدھا سادہ بالکل صحیح گدھا بݨا ݙتے۔ اللہ پاک نے فرمایا، فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير۔ حضرت عزیر علیہ السلام نے نسبت ݙٹھی، اپݨی نسبت ݙکھائی۔ ارے لوگو، جیڑھی چیز کوں نسبت میں اللہ دے نبی نال ہوسی، جیڑھی چیز کوں نسبت اللہ دے محبوب پیارے نال ہوسی، اللہ تعالیٰ دا ذکر کرݨ والے نال ہوسی، اگرچہ او مر ونڄے، او مردا کائنی، اللہ دے پیارے دی نسبت نال او زندہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرات محترم، حضرت عزیر علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے ذہن وچ جیڑھا خیال آیا، او خیال کوں دور کر ݙتا۔ اللہ تبارک و تعالیٰ نے واضح طور تے فرما ݙتا، اے انسان، جیڑھا میرا ذکر کریندے، میں اوندے اتنا چرچے بلند کر ݙینداں، 100 سال بعد اوکوں بیدار کر ݙینداں، اوندے جسم کوں ذرہ برابر کوئی تکلیف بھی نہیں پہنچدی۔ حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ دے ایں پیارے عزیر علیہ الصلوٰۃ والسلام دے آرام کرݨ نال بہت ساریاں چیزاں ساݙے دل دماغ تے روشن تھی ڳن کہ اللہ تبارک و تعالیٰ دا جیڑھا محبوب ہووے، جیڑھا پیارا ہووے، او مرݨ توں بعد وی مردا نہیں۔ بے شک، بے شک، بے شک۔ بعد مردا ہوندا تاں حضرت عزیر علیہ الصلوٰۃ والسلام زندہ نہ تھیندے۔ اللہ تبارک و تعالیٰ نے واضح طور تے ݙسا ݙتے، اے انسان، توں میرا ذکر کر، میں تیرے اتنا چرچے بلند کریساں، تیری زندگی دا ذکر وی قرآن وچ کریساں، تیری موت دا ذکر وی قرآن وچ کریساں۔ حضرات محترم، جیڑھا بندہ اللہ تبارک و تعالیٰ دا ذکر کریندے، اللہ تبارک و تعالیٰ اوندی نسبت نال مردے کوں وی زندگی عطا فرمائے۔ سبحان اللہ، بے شک۔ حضرات محترم، سورۃ کہف دے وچ حضرت موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام، او لمبا واقعہ نہیں، صرف ایک چھوٹی جہی ڳالھ۔ حضرت موسیٰ علیہ السلام اپݨے بھانجے حضرت یوشع بن نون دے نال خضر علیہ السلام دی ملاقات واسطے پہنچدے۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے پہنچن، اللہ پاک نے جیڑھا مقام عطا فرمائے، حضرت موسیٰ علیہ السلام تھک تے آرام کیتا۔ اوں توں بعد جیڑھے ویلے بیدار تھئے، سفر جاری کیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپݨے بھانجے حضرت یوشع بن نون علیہ السلام کوں فرمایا، بیٹا، میرے کوں بکھ لڳی ہے، کھاݨا تاں ݙے۔ حضرت یوشع بن نون نے عرض کیتا، اے میرے ماموں جان، اے اللہ دے پاک نبی، اللہ دے پاک رسول، جیڑھی مچھی اساں کھادی ہوئی ہے، کھاوݨ واسطے بݨائی ہوئی ہے، جیڑھی مچھی دا سالن بݨایا ہئی، جیکوں ذبح کیتا ہئی، جیندی نہ اکھ ہئی، جیندا پورا وجود ٹکڑے ٹکڑے کر ݙتا ہئی، او اوں مقام تے اللہ تبارک و تعالیٰ دی قدرت نال میں مشاہدہ کیتے، میرے دسترخوان کوں، میرا او جیڑھا کھاݨا ٻدھیا ہویا، اونکوں حرکت پیدا تھئی۔ جیویں حرکت پیدا تھئی، میں ݙٹھا او مچھی زندہ تھی ڳئی۔ مچھی زندہ تھی ڳئی۔ فاتخذ سبیلہ فی البحر سربا۔ اے اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی، او مچھی زندہ تھی تے دریا دے وچ رستہ بݨا تے ٹر پئی۔ جیڑھی مچھی دا سالن بݨ چکا ہے، جیڑھی مچھی ٹکڑے ٹکڑے تھی ڳئی ہے، ہک اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب دے عارضی طور تے رہݨ والی جگہ تے پہنچی، اونکوں اللہ تبارک و تعالیٰ نے زندگی عطا فرمائی۔ سبحان اللہ۔ حضرت خضر علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوں مقام تے تھئی۔ جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ السلام نے واقعہ سݨیا کہ مچھی زندہ تھی ڳئی، فرمایا، بیٹا، او ساݙا حضرت خضر علیہ السلام دے نال ملاقات دا مقام ہئی، جگہ ہئی، واپس چلو۔ حضرات محترم، حضرت موسیٰ علیہ السلام واپس اوں جا تے آئے، حضرت خضر علیہ السلام نال ملاقات تھئی۔ حضرات محترم، غور کرو۔ سبحان اللہ۔ مچھی جیڑھے ٹکڑے ٹکڑے تھی چکے ہن، جیڑھا بالکل پک چکی ہے، سالن بݨ چکا ہے۔ اللہ تبارک و تعالیٰ قرآن پاک وچ ارشاد فرمائے، اوں مچھی کوں میں اللہ تبارک و تعالیٰ نے زندگی عطا فرمائی۔ وجہ کیا ہے؟ وجہ یہ ہے کہ اوں مچھی کوں اوں نسبت، اوں جا نال نسبت بݨ ڳئی۔ مچھی اوہا ہئی، کئی جگہ توں سفر کریندی ہئی، لیکن جیڑھے ویلے اوں آستانے تے پہنچی، اوں مقام تے پہنچی، جیڑھے مقام تے جناب خضر علیہ السلام ہن، اللہ تبارک و تعالیٰ نے اوں مچھی کوں زندہ کر تے ساکوں ݙسا ݙتا، اے انسان، جیڑھا میݙا بندہ ہوسی، اوندے کول ٹر تے توں آسیں، اگر دعا دی خاطر آکھسیں تاں مل ویسی، نہ آکھسیں تاں ول وی مل ویسی۔ مچھی نے کوئی آکھیا تاں کائنا ہئی، مچھی نے کوئی عرض تاں کائنا کیتا ہئی، عرض تاں تاں کرے ہا کہ زندہ ہووے ہا۔ بغیر مچھی دے کجھ عرض کرݨ دے اللہ تبارک و تعالیٰ نے زندگی عطا فرمائی کہ او آستانہ حضرت خضر علیہ السلام دا۔ سبحان اللہ۔ حضرات محترم، آستانہ وی چنڳا ہووݨا چاہیے۔ اگر آستانہ چنڳا کائنی، ول آوݨ ونڄݨ سب کجھ برباد تھی ویسی۔ اللہ اکبر۔ آستانہ سوہݨا ہوسی، نسبت سوہݨی ہوسی۔ اڄ بہت سارے پیر ہن جیڑھے کھاوݨ کیتے ساݙے کول، تہاݙے کول کھاندن، لیکن نماز دے ٹائم سئیں ساݙا مرشد نماز مدینے پڑھدے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اگر کوئی پابند مرشد کائنی، اوندی بیعت اگر ہے تاں توڑݨ فرض ہے۔ اللہ اکبر۔ جیڑھا مرشد نماز دا، دین رسول دا پابند ہے، اوندی بیعت قائم رکھو۔ اگر کوئی مرشد دین مصطفیٰ نال وفا نہیں کریندا، تاں تہاݙا حق بݨدے اوندے نال وفا نہ کرو۔